نہ قبول فرماوے، تہاݙی سبحان اللہ علام نہ قبول فرماوے۔ آمین، آمین۔ سٹیج تے ݙیہدے ٻیٹھے ہو، عاشق رسول، مرد مقبول، خادم دربار عالیہ حضرت شیخ گل احمد نوری حضوری، محترم ڄام محمد سلیم عطاء القادری صاحب، آپ بھی تشریف فرما ہن۔ محفل کوں بڑے سوہݨے رنگ تے ڈھنگ نال چلاوݨ والے سوہݨے نقیب محمد خالد صاحب بڑا سوہݨا انداز نال محفل چلیندے پئے ہن۔ تاں ݙیہدے پئے وے، بڑی سوہݨی تے روحانیت والی محفل ہے۔ تے ایں محفل اچ آوݨ دے ݙو ثواب ہن، ہک ٹر تے آوݨ دا ثواب، ٻیا منہ نال الاوݨ دا ثواب۔ واہ واہ۔ جیڑھا ٹر کے آئے وے، او ثواب تساں کمائی ٻیٹھے وے۔ ہݨ زبان نال الویسو تے سبحان اللہ، جیڑھے تساں الویسو ویندے، فرشتے قلم چا تے کاغذ تے درج فرمیسن ویندے۔ بے شک، سبحان اللہ۔ میں آہدا اتنی محبت ݙکھاؤ جو میں لمبا چوڑا سفر کر کے آیاں، اتنی سبحان اللہ الاؤ جو میݙی ساری تھکاوٹ دور تھی ونڄے۔ ڄام صاحب، خوش نصیب ہن ایسے لوگ جیڑھے نبی دا میلاد منیندن۔ کجھ ایسے ہن میلاد تے فتوے ودے لیندن، کجھ میلاد دے جھنڈے ودے لیندن، کجھ ٹھردن تے کجھ سڑدن۔ تے جیڑھے ویلے میلاد دا موقع آوے تے ولا آہدن، اے تساں اے لنگر دا انتظام تے لڑیاں تے جھنڈیاں، اے فضول خرچی ہے، کہیں ٻچی دی شادی چا کراؤ ہا، کہیں غریب کوں پیسے چا ݙیو ہا۔ جیڑھے ویلے ٻچے دی شادی کرے تاں اے اٹھ اٹھ قسم دیاں ڈشاں پکا کے رکھدے، اتھاں ایکوں فضول خرچی نظر نہیں آندی۔ فضول خرچی وی نبی دے میلاد تے نظر آندی ہے۔ میں کہ پیڑاں ہور تے پھکیاں ہور۔ میں کہ تیکوں فتوے ہی حضور دے میلاد تے لڳدن، ہم کو روز ملتا ہے صدقہ کملی والے کا۔ واہ واہ، کیا بات ہے۔ مصطفیٰ کے ٹکڑوں پر خوش نصیب پلتے ہیں۔ ساݙا تے عقیدہ تے ایمان ہے، ساکوں رزق ملدا پئے، آمنہ دے لال دا صدقہ ہے۔ جیندا ایہو عقیدہ ہے، او بندہ ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ ساݙا تے نظریہ ہے، عقیدہ ایمان ہے، زمین بݨی ہے نبی دے صدقے، اسمان بݨے نبی دے صدقے، چندر کوں روشنی ملی ہے نبی دے صدقے، سورج کوں روشنی ملی ہے نبی دے صدقے۔ ساݙا عقیدہ ہے، محمد نہ ہوتے خدائی نہ ہوتی، خدا نے یہ دنیا بنائی نہ ہوتی۔ جیڑھے اللہ پاک نے میرے نبی دے نور کوں غسل ݙتا ہے تے نور دے جیڑھے پاݨی دے قطرے ہن، انہاں وچوں زمین بݨی ہے، زمین اچ ساݙا رزق ہے۔ اے زمین بݨی ہے حضور دے نور دے صدقے، ہیندے وچ ساݙا رزق رکھیس۔ پتہ لڳے اگر کھاندے پئے ہیں محمد دا نور دا صدقہ ہے، پیندے پئے ہیں سوہݨے نبی دا صدقہ ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ نہیں، کجھ بندے آ چپ دا روزہ رکھی ٻیٹھن، چپ دے تالے تروڑو تے سبحان اللہ اچا ٻولو۔ میکوں قاری صاحب فرمائش کیتی، انہاں کہ پیر فرید دا کلام شروع وچ پڑھݨے۔ میں کہ بندے سُر وچ آ ویسن، میں پیر فرید دا کلام ہی سُر وچ پڑھساں۔ میں ایں محفل دے وچ حاجی ریاض صاحب ہک مسئلہ بیان کریساں، توجہ کرائے۔ او مسئلہ اے ہے کہ کجھ لوگ آہدن اے میلاد دی جیڑھی خوشی منیندو کتھاں لکھی کھڑی ہے؟ ولا ݙوجھا مسئلہ جیڑھے جھنڈیاں لیندو کتھاں لکھیا کھڑے؟ میں کہ میلاد دی خوشی قرآن اچ لکھی کھڑی ہے، جھنڈے لاوݨا میرے نبی دے فرمان اچ لکھا کھڑے۔ واہ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ آہدے کوئی دلیل؟ میں کہ آ میں تیکوں قرآن سݨوینداں۔ توں سݨݨ والا بݨ تے میں قرآن سݨوینداں جو اے خوشی مناوݨا کتھاں لکھیا کھڑے۔ میں کہ یارہی والے پیر دے صدقے قرآن پاک دے 11ویں سپارے وچ لکھیا کھڑے۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ میں ذرا چس بݨاؤ تاکہ میکوں پڑھدیاں چس آوے۔ ہک واری آکھو تسی ذرا سبحان اللہ۔ تے ݙوجھا مسئلہ جھنڈے لاوݨا، تریجھا مسئلہ میں اے وی انشاءاللہ وقت ہویا تے وی ݙسیساں۔ 12 ربیع الاول شریف کوں خوش نصیب جلوس کڈھیندن۔ اے گلی گلی وچ ونڄ کے نعرہ مریندن، آمد مصطفیٰ مرحبا مرحبا۔ سبحان اللہ۔ تے میں اے مسئلہ بیان کریساں۔ او آہدن جلوس کڈھݨا کتھاں لکھیا کھڑے؟ جے تہاݙی ساری توجہ ہوئی، انشاءاللہ میں منبر تے ٻہہ کے وعدہ کریندا پیاں، جے تساݙی توجہ ہوئی اور اوں ٹائم تک وقت ہویا، میں اے وی مسئلہ قرآن و سنت دے مطابق ݙسا کے ویساں جو جلوس کڈھݨا شرک نہیں، بدعت نہیں، سوہݨے نبی دے صحابہ دی سنت ہے۔ واہ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ انشاءاللہ۔ ہݨ پہلا مسئلہ جو اے خوشی منیندو کتھاں لکھیا کھڑے، قرآن کوں پھیرا ݙیواں چا۔ ساؤنڈ والے ویر، میݙے خیال ہے پہلی ساݙی ملاقات ہے ایندے نال۔ اے تھوڑی دیر بعد انشاءاللہ وی حضور دا میلاد تے میں وی حضور دا میلاد پڑھݨ آیا۔ اللہ کریسی ایندی ساݙی لائن جڑ ویسی۔ جیڑھے لائن جڑ پئی، پھر لائن ڄاݨے تے نانے حسنین ڄاݨے۔ میں جے ویلے ایویں تقریر ہݨ سُر شروع لاواں نا، ایندے ایکو تھوڑی جئی کھول چھڑائے تے آواز ہی کھول چھڑائے۔ میکوں قرآن سݨویندے چس آوے تے انہاں حضور دے غلامیں کوں قرآن سݨدے چس آوے۔ کیا بات ہے۔ آئیے حضرات گرامی، قرآن پاک دا 11واں سپارہ ہے، بے نیاز رب العالمین نے ارشاد فرمائے، سݨو اللہ دا پاک قرآن، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ فرمیندے، اے میرا سوہݨا محبوب، اپݨی پیاری پیاری زبان نال اپݨے غلامیں کوں میں رب دا حکم پہنچا ݙیو، میں رب the message, میں رب دا پیغام پہنچا ݙیو۔ اے میرا اللہ، تیرا کیا حکم پہنچاواں؟ فرمایا، میرا محبوب اعلان کر ݙے، جیڑھے ویلے اللہ دا فضل آوے، اللہ دی رحمت تہاکوں نصیب ہووے، ساؤنڈ والے اللہ تیکوں مدینہ ݙکھاوے۔ ݙیکھو میں کہ لائن جڑ ویسی، لائن ڄاݨے، پھر نانا حسنین ڄاݨے۔ جیڑھے ویلے اللہ دا فضل آوے، اللہ پاک دی رحمت آوے، اللہ فرمیندے، میݙے فضل تے میݙی رحمت دے ملݨ دے نال، فبذلك فليفرحوا، پھر خوب خوشی دا اظہار کرو، خوب خوشی دا اظہار کرو۔ اے میرا اللہ، تیرے فضل تاں ڈھیر سارے ہن، اے میرا اللہ، تیریاں رحمتاں تاں ڈھیر ساریاں ہن۔ کیڑھا فضل ملے، کیڑھی رحمت ملے، خوشی مناؤ، ہے ذوق بڑا چا قرآن۔ شاباش، ماشاءاللہ، جو قرآن دے عاشق ہے ٻیٹھے ہو۔ قاری محمد نیاز صاحب تہاکوں مبارک ہووے، حضور دی محفل وچ جو رنگ لڳا پئے، قرآن دی تلاوت تھیندی پئی ہے۔ اساں الحمدللہ میلاد پڑھدے ہیں تے اللہ دے قرآن جو پڑھ کے ثابت کریندے ہیں۔ اللہ فرمیندے، میرا فضل آوے، خوشی مناؤ، رحمت آوے، خوشی مناؤ۔ 22 سپارہ ہے قرآن دا، بے نیاز دا اعلان ہے۔ سݨو اللہ دا قرآن، يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا۔ فرمایا، غیب دیاں خبراں ݙیوݨ والے محبوبا، اساں تہاکوں حاضر ناظر بݨا تے بھیجے سے، جنت دیاں خوشخبریاں ݙیوݨ والا بݨا کے بھیجے سے، جہنم دا ݙر سݨاوݨ والا بݨا تے بھیجے سے۔ وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ واہ واہ، کیا بات ہے، سبحان اللہ۔ فرمایا، اے میرا محبوبا، تساں تے ایمان والے کوں خوشخبری سݨاوݨ والے ہوئے۔ کیڑھی شے دی خوش، توجہ ہے تہاݙی یار؟ وداعيا إلى الله تساں تے مخلوق کوں خدا دی طرف بلاوݨ آئے ہوئے، مخلوق کوں اللہ دا رستہ ݙساوݨ آئے ہوئے، مخلوق کوں خالق دے نال ملاوݨ آئے ہوئے۔ تساں تے ہکے رب دی بارگاہ وچ بندے کوں جھکاوݨ آئے ہوئے۔ تساں تے داعيا إلى الله ہو، اللہ دی طرف لوگاں کوں سݙݨ والے ہو، تبلیغ فرماوݨ والے ہو؟ فرمایا، وسراجا منیرا، تساں تے چمکدا دھمکدا آفتاب ہیوے۔ اڳلی آیت قرآن دی پڑھاں، میں آیت بعد اچ مکاواں، سبحان اللہ پہلے سݨائے۔ وبشر المؤمنین بأن لهم من الله فضلا کبیرا۔ فرمایا، میرا محبوب، ایمان والے کوں خوشخبری سݨا ݙیو۔ میݙا اللہ کیڑھی شے دی خوشخبری سݨاواں؟ غور نال سݨائے۔ وبشر المؤمنین، فرمایا، بشارت ایمان والے واسطے ہے۔ میکوں توجہ ݙیوائے تاکہ میݙا ذوق برقرار رہوے۔ ساری توجہ میکوں ݙیوائے، میں چند منٹ دا مہمان ہاں تے حضور دا ذکر کرݨ واسطے آیا ہاں۔ وبشر المؤمنین بأن لهم من الله فضلا کبیرا۔ اللہ، سبحان اللہ۔ فرمایا، ایمان والے کوں ٻہوں وݙی خوشخبری ہے جو اللہ پاک نے انہاں کوں وݙا فضل عطا فرمائے۔ میݙا اللہ، فضل توں مراد کیا ہے؟ تفسیر ابن عباس اٹھاؤ، تفسیر قرطبی اٹھاؤ، تفسیر جناب والا جلالین اٹھاؤ، تفسیر روح البیان اٹھاؤ، تفسیر روح المعانی اٹھاؤ، ہر مفسر لکھے، فرمایا، فضل توں مراد آمنہ دے لال دی ذات ہے، تیرے میرے نبی دی ذات ہے۔ ہݨ اللہ فرمیندے، میݙا فضل آوے تاں خوشی مناؤ، رحمت آوے تاں خوشی مناؤ۔ اے اللہ، تیریاں رحمتاں تاں ڈھیر ساریاں، کیڑھی رحمت ملے تاں خوشی مناؤ۔ ہݨ میں ݙو چار رحمتاں پڑھݨا چاہنا، جے تہاݙی توجہ ہووے تے ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ ہاں، بیٹی پیدا تھیوے تے خدا دی رحمت ہے، مہمان بوہے تے آوے تے بولو خدا دی رحمت ہے، موسم دی بارش وسے خدا دی رحمت ہے، علم نصیب ہووے خدا دی رحمت ہے، صحت مل ونڄے تے خدا دی رحمت ہے۔ نہیں ٻولے، انشاءاللہ مدینے ونڄو۔ علم ملے خدا دی رحمت ہے، رزق ملے خدا دی رحمت ہے، اماں ابا سلامت تے خدا دی رحمت ہے، نیک اولاد خدا دی رحمت ہے، چنڳی سواری خدا دی رحمت ہے، سوہݨا گھر خدا دی رحمت ہے۔ فرمایا، ہاں ہاں، اللہ دی رحمت ملے، خوشی مناؤ، بیٹی رحمت ہے، علم رحمت ہے، مہمان رحمت ہے، رزق رحمت ہے، سواری رحمت ہے، گھر رحمت ہے۔ میݙا اللہ، کیڑھی رحمت ملے تاں خوشی مناؤ۔ فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سݨو، سݨو ذرا غور نال سݨائے۔ فرمایا، بے شک بیٹی رحمت ہے، مہمان رحمت ہے، علم رحمت ہے، موسم دی بارش رحمت ہے، صحت رحمت ہے۔ اے ساریاں رحمتاں چھوٹیاں رحمتاں، آمنہ دے لال دی رحمت سب توں وݙی رحمت ہے، وݙی رحمت ہے، وݙی رحمت ہے، وݙی رحمت ہے۔ جیڑھے ویلے چھوٹیاں رحمتاں ملن، او ویلے تے خوشی مناؤ۔ جیڑھے ویلے سب توں وݙی رحمت نصیب تھی ڳئی ہے، ول خوشی کیوں نہ مناؤ؟ اللہ فرمیندے، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ فرمایا، میرا فضل تے میری رحمت دے ملݨ دے نال گھر گھر سجاؤ، گلی گلی سجاؤ، کوچہ کوچہ سجاؤ، محلہ محلہ سجاؤ۔ کیوں سجاؤ؟ کیونکہ رنگ لڳ ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ رنگ لڳ ڳئے، عید میلاد دی آئی ہے، ہر کوئی خوش ݙسدے۔ ہتھ چا کے، ہتھ چا کے۔ رنگ لڳ ڳئے، رنگ لڳ ڳئے، عید میلاد دی آئی ہے، ہر کوئی خوش ݙسدے۔ رنگ لڳ ڳئے، عید میلاد دی آئی ہے، ہر کوئی خوش ݙسدے۔ نور دیاں پتلیاں رم جھم لئی، ہر کوئی خوش ݙسدے۔ او جݙاں آئی رات سوارے، سب راتاں دی سردارے۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ جݙاں آئی رات سوارے، سب راتاں دی سردارے، اس راتیں رحمت رب برتائی، ہر کوئی خوش ݙسدے۔ اس راتیں رحمت رب برتائی، ہر کوئی خوش ݙسدے۔ نور دیاں پتلیاں رم جھم لئی، ہر کوئی خوش ݙسدے۔ جنت دیاں حوراں پریاں، سب در مطلب تے کھڑیاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کجھ چپ دا روزہ رکھی ٻیٹھن۔ اللہ انہاں کوں مدینہ ݙکھاوے۔ جیڑھے میلاد واسطے جج بݨ کے نہ سݨو، نبی دے نوکر بݨ کے ہتھ چا کے آکھو۔ حالی ہاں نہیں ٹھریا، ݙوہیں ہتھ چا کے آکھو۔ او جنت دیاں حوراں پریاں، سب در مطلب تے کھڑیاں۔ ڳاؤ سہرے رب نے ڈیوٹی لائی، ہر کوئی خوش ݙسدے۔ ڳاؤ سہرے رب نے ڈیوٹی لائی، ہر کوئی خوش ݙسدے۔ آؤ میں کیا پڑھے، میں کہ بیٹی پیدا تھیوے تے رحمت ہے، رحمت ہے۔ جیڑھے رحمت سمجھدے ہو، اچی ٻولو سبحان اللہ۔ آؤ سݨو، مہمان آوے تے خدا دی رحمت ہے۔ مہمان بوہے تے آوے، دھکے نہ ݙیوے، اوکھا نہ ٻولے۔ جیڑھے ویلے مہمان بوہے تے آندے، 70 رحمتاں گھن کے آندے تے 70 مصیبتاں گھن کے ویندے۔ مہمان دی عزت کرݨا تیݙے میݙے نبی دی سنت ہے، سنت۔ ہتھ چا کے آکھو یار، ایں واسطے میں آکھے مہمان آوے تے عزت کرائے، خوشی منائے۔ جیڑھے ویلے بیٹی پیدا تھیوے تے ول وی خوشی منائے۔ خوش نصیب ہن او لوگ جنہاں دے گھر خدا دی رحمت آوے تے خوشی دا اظہار کرن۔ کجھ بد نصیب ہن، بیٹی پیدا تھیوے، چہرے خراب تھی ویندن۔ کجھ بد نصیب ہن، دھیاں نوں زمین اچ حصہ نہیں ݙیندے، رقبہ نہیں ݙیندے، جائیداد نہیں ݙیندے۔ تہاݙا علاقہ چنڳا ہوسی، میں لودھراں توں پرلے پاسے دی ڳالھ پیا کرینا۔ ایسے بد نصیب ہن، دھیاں دی شادی نہیں کریندے، متاں رقبہ ݙیوݨا پوے، متاں جائیداد ݙیوݨی پوے، متاں پیسہ ݙیوݨا پوے۔ اوئے ظالما، ہوش کر، عقل دا علاج کر۔ سارا رقبہ پتراں دے ناں چا کرے نے، کیا تیکوں قبر نہیں نظردی؟ کیا تیکوں حشر نہیں نظردا؟ ناراض ٻیٹھے ہو؟ کیا تیکوں حشر نہیں نظردا؟ ساری زمین بھرا دی کھا ڳئے، بھرا کوں حصہ ہی نہیں ݙتا۔ کیا تینوں قبر نہیں نظردی؟ ساری جائیداد تے قبضہ کیتی ٻیٹھیں، کیا تیکوں بھیݨ ہی نہیں نظردی؟ کیا تیکوں قبر نہیں نظردی؟ کیا تیکوں حشر نہیں نظردا؟ وݙے وݙے آئن، ٹر ڳئن، کشن چا تے ڳئے، ساݙے واسطے ایہو پیغام چھوڑ کے ڳئن۔ جیویں میݙے بھرا فرمائش کیتی جو میݙی فرمائش پڑھائے۔ کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید فرمیندے، وطن بیگانے۔ واہ واہ۔ ݙیکھو میں زور نال ٻیٹھا پڑھدا، رات دن جلسے ہن، میݙا آواز ٹھیک ہے لیکن تہاݙی آواز ٻیٹھی پئی ہے، جلسے پڑھدے رہ ڳئے۔ ویکھیا، اوئے حضور دے نام تے سبحان اللہ اچا آکھو۔ خواجہ صاحب، کپتان بگاڑ۔